مٺي مان اوهان کي آگاهه ڪنداسين، مٺي جي عدالت مڙس جي قتل ۾ ملوث عورت جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي آهي. ايڊيشنل سيشن جج جي عدالت مڙس جي قتل ۾ ملوث ديا ڪماري جي ضمانت رد ڪئي. ديا ڪماري پنهنجي مڙس سندر ڪمار کي مبينا طور ڪارو پٿر ڏئي ڇڏيو هو. بريڪنگ نيوز اوهان سان مٺي مان شيئر ڪيون پيا، مٺي جي عدالت مڙس جي قتل ۾ ملوث عورت جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي آهي. ايڊيشنل سيشن جج جي عدالت مڙس جي قتل ۾ ملوث ديا ڪماري جي ضمانت رد ڪئي. ديا ڪماري پنهنجي مڙس سندر ڪمار کي مبينا طور ڪارو پٿر ڏئي ڇڏيو هو. بريڪنگ نيوز اوهان سان مٺي مان شيئر ڪيون پيا، مٺي جي عدالت مڙس جي قتل ۾ ملوث عورت جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي آهي. ايڊيشنل سيشن جج جي عدالت مڙس جي قتل ۾ ملوث ديا ڪماري جي ضمانت رد ڪئي. ديا ڪماري پنهنجي مڙس سندر ڪمار کي مبينا طور ڪارو پٿر ڏئي ڇڏيو هو.